كعللكم اندي مصيه سلازنا فوقكم كغرمكم انا علل اندي مصيه نافقكم انت كبرات فتوات تخاتاتلتي شدن رياكت سوان حنا دقنيكم هيني مسجن እግዚአብሔር ይመስገን ሰላም አለኹ አነ ናብና ኢሎም ማዓንቲ ቪዲዮ እስኪ ሒዘኩም ክሰግር አብና ኢሎም ማዓንቲ ቪዲዮ ብጣዕሚ ዝገርሙን ፍልያት ትሕዝቶታትን እዮም ዘለውን ተቀዳማይ ትሕዝቶ ግን መንግስቲ ኤርትራ ምስ ጥልያን ሓደ ስምምዕ ተፈራሪሞሎ ተፈራረሞ ስምምዕ እንታይ እዩ ዝብል እንታይ ዝሓዘ እዩ ዝብል ማለት እዩ ኣብቲ ናይ ሎም ማዓንቲ ጉዳይ ንድህሶ ርእሰ ጉዳይ ዝኸውን علوي لختليان أسمرا آتيو برزنس سافور كلما فرق معلت أما قبل أجاش دندن مثل أخات طليان تراخيبو قصل بيلون هايله ددبيت ويكا ددبيت ميديا حانت وقع العيلو نساخا مستير نديا تا مستير جن بزخونه منقد رخيواس تزاريبوا قل خفالنا يتازربا كنغروكم يلو معنتي ويكا بدن بجرنا كندس ساينا مالتي كتما شرن داس اللاسه حدقا بصيحو زهادمه تطرطاري تتحيزلو حرا مريت زول زلو بصلمت وغن ناواتهم يخيد فلي زبل علال شماغلتات تلاقيهم منبروم ناب غزياو محدار تግራይ ناب جنرال تادس ورده ناب ካልኦቶም ትፈልጥይኹም እንታይ ዕሊሎም እንታይ ተባሂሉውን አው ሪና ኢና በተፈራለ ኣብ ማሕበራዊ ሚዲያታት ማለት እዩ ግን ዝተረፈ ቪዲዮታት ነይሩ ኣብ ውሽጢ ዝተዛረቡ ሎም ማዓንቲ ካንሽ ለሸሊኹ ዝወፀ ንረኾም ዘለና ቪዲዮታት ኣለውሞ ብዙሓት ሰባት እንታይ ከም ዝበሉ ኣብቲ ጉዳይ ናይ ሎም ማዓንቲ ጉዳይ ከነልዕሎ ኢና ከነዕልልና ማለት እዩ አሁን ክቡር ፕሬዝዳንታችን ጀነራል ታደሰ ወረደ ያቃል በወቅቱ የነበረው የመከላከያ አመራር ስለነበረ ንዓናውን ተውቁስና ኣለኹም ወይም ደግሞ ወደ ቀያችን እንመለሳለን ብላችሁ አትጠይቁ ብለው መምጣታቸው በጣም ዳፈለጥኩም ሲ ታህት ገብሩ መጽኹምና ኮታስ ካበይና በይ ከብለኩም ኣብናይሎም ማዓንቲ ቪዲዮ ድማ ሓቢርኩም ምሳይ ክትጸንሒቁም ንስኻትኩም ነዚ ቻናል እዚ እንድሕር ሓደሽቲ ኮይንኩም ነዚ ቻናል እዚ ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ብምግባር አባላት ስለትኾኑን ኣብ ካልኦ ስለተባጽሑን ኣዝያ ዘመስግን ክብረት ይሃበለይ ክብለኩም ዝደል ማለት እዩ ነባራት ኮይንኩም ሃናጽ ርእቶ ንጽሕፍለውን ከምኡ ብጣዕሚ ዘመስግን እስኪ ዝተወሰነ ርእቶ ክነንብብና ማለት እዩ እሺ ልልታ ብጣዕሚ ኩሉ ግዜ ሃናጽ ርእቶ ካብ ጽሕፈለይ ኣሓተይ ሓንቲያ እዚኣ ሽደነይ ንበዓላ ወይ ኣቦኣ ወይ ኣዲኣ ካብ ትግራይ ይውለዱ ምዃኖም የጠራጥርኒ ግን እንታይ ክብላ ይደሊ ፈቲና ጸሪና ሳብ ክልተ ሃገር ንብር ሕዋቲና ተጋሩ ኢና ቋሓምዎ ኣቱም ባራይ ህግደፍ ብፍላይ እዛ ሰበይቲ እዚኣ ኢላትኩም ማለት እዩ እዚኣ ንባራይ ህግደፍ መጸት መልእኽቲ كملكم هم تقلصوا حساب زي مالتي انا ايصرفني لكم ግን በተሐሳሰባ እንድሕርዳ ዝኾነ አሰብ ኣብ ዝኾነ ፍሉይ ናይ ባዓሉ ዝኾነ ተሐሳሰባ ይነብራለ ኮይኑ ምስትናተይ ዜ ተስማዕ ማዕ ኸይለ ካርሞ ይደልኒ ከም ሓሳብ ግን ክንረዳዳ ስለዝደሊ ከምዚ ዓይነት ዕላላት ሒዘ ይመጽእ ማለት እዩ ሽደን ወደይ ንፉዕ ብሓቂ ዘይትውግን ንፉዕ አክቲቪስት ኢኻ በርትዕ ቀጽሎ ጋዜጠኛ ክትከውን ከኣ ኣብቲ ዘለካ ፍልጠት ተመሃር ንጋዜጠኛ ትበቅዕ መንእሰይ ኢኻ ኢለን ላይክ ጌራት ሌላ ማለት እዩ ወደይ ዝብል እዩ ተዋና ትርጉም ስለዚ ሓንቲ ናይ ጋዜጠኝነት ዲግሪ ክሕዝ ከም ዘለኒ ወይ ከዓ PhD ክሰርሕ ከም ዘለኒ ይሕብር አለሎ ማለት እዩ ሓንቲ ዲግሪ ዘለና ናይ ኮምፒውተር ሳይንስ ንሳውን ከመዓብለ እገር بزخونه جن هناس زخونه رئيته بتعمي وسان زخونه رئيته مالتيو دسيل نلو كبرتي هبلي يقني لي لايك جيرات الليل مالتيو فرزقي عقوبة سلاسان قلت أنا ربع الحالين شدني أنا إرتراوزي جاي تقراوي من النت كأيونن تقرني عدم ما قاوم قايو بزد ما يحبني خرع بفلاي بمن النتي أزي يحبن كم نعجامة جرنا نسأل أفطري بلنا نتبلزل لاقوال جن تملكتو اتي تنقلني على بي سرعتك دفاوين أزوم سبات زي أتوم بأجاكسن بليلن جيركا انت زي حسب حنقولهم كم شفلا فتيمو ما يسأرينيهم سلامينا ندلي بلوخا جندم مع بزي مدري كم نتقراوي جيرنا نسأل يلن كأبلوخا مالتي بحالا فطر يلن يبلوخا بحسر زبالة سلام كذا يدلي بزي كانت أو مدرب حليلو كالي نقر حجلك خمزي متص خفلت يخل مالتي دس بلوخا بدس زبالهم جزياون شافهم قطرها خطفوها خمس خلو بجلس زرديو جزيا ورب حتى تنبرنا مار سلام زي دليو أزيوم كاب أروي مدرز خف وفليات سباتيوم انت دلاي فتح جن بعينهم تري ولهم شدني حزب تجراي فنجح مسنجل أيلو مالتيو انت دلاي فتح جن مسنجلنا أيو تمالي لومي صباح كل جزي حاونا أيو تمسجن أملاخ تقراي من النت ذهب كاني بهيمانو تزحبن ببهل زغرع فرات أملاخ زلو سب أو النت زونن كاب زمن النت زي مفتقر يسمعني حبن ووسن يبلون
إلو فرزقي عقبة صحيح ولا يلو مالتي سلازي حصر بزبلة ملكعو بزعباتها من النت تبل قدايون أتبقى بيلنا إلى ما عند أكلاب زخونة بوتا خندرة خواص لزخونة خندسة ساينا كم دي عينة سألة أتزلهم تعرف زخود سبات دما نحنا أفتن ساعتهم زورد ووريدنا مساعتهم كنكون سلازين خيل تاينا نقبر مالتيو كنقرم نفتن نساعتهمون أبعاتهم زلنا ملاختا خقرم ويفتنون تذي تساق عيلنا جن كان مصرافوس بزبلة ملكعو مويا وحبريتا خون يخلو هيكا نايز سرح حبريتا محلل فبيلنا نسجر مالتي كم ميديا نعمنا لو ما عند فيديو حيزوكم كسجر بتقدم فيديو خنسحقينا نشتلي مالتي كم مسحق خوينا عوجه تفولطوهم تيك توكر عوجه مالتي دبي كاب زغيدون سمونات مقصار جميرو الحجاب دبي كيدو زغاطمن حدش فصام ليلو خسحقنا ايو نحنا كا نسحق مسو نابزا غداي نصمر هميري غايو دبي اما يا ختوعل خيلهم خل حمس خمنا دبي سي لحمس ختوعل هميري خاي زعدي خمس ساعات مزوم فرنجما شارك موصينا لهم غيوم خيرهم يتزرغي ما تسكلر خيلك قيعو شعركي سمعي شارك موصينا لهم صحاديهم نغيوم برو خمس ساعات يقطلص تقرو كل خلاو دبي متايم حجزي زينو قيح تدخل نيرو مكراي ترخيو نيرو رايمو نو علسي ولك نمترا منكو عكا تودناي اتاتا انا نغورو نسخاو ندو مقلاد جمير كاب عوچه بني عوچه كلر نسخاون كتقلد مالتي زينون كقلد حجي زخونه تقلن يرا قدم حبرنا نسحقلات تذكروا اديكم تقلد نسا زخونه سباي نيروم ناغرام سبايوم حجي سيبوم خالي سباي ون كموم زبل خالي ناغراميو بمستير ወይ ከዓ بقن يغيرو اي عباي برها إلوام مالتي عبيت عداغاطو طبي ايلوام عداغاطو مالت سيابيكم يزولم زلو حجو نسو خا صلمين يرت سبايمو عداغا فحام حلف يلكا يلمو يبحال حجه دماس عداغا فحام حلف يلكا اندي ابز غداي زي بزملكت ግን ዘይኑሲ عداغا نسخاونسي بكلركا مقلال يميركا غرمي يا اسعكمنا بزخونه توم فرنجون تمولسو انا سبيبل كان غروم غدف ايش تقراويتي ديا جن جايس يبلونا له مالتيو ديا ندعيتها فريت اللاسكي نسمعيا مجمرا غزا قل ነገር يحسب يመስلني كلمه حجكو حاسب يفلط انحاكم مزرا እና ተዛሐሰብኩ እንታዩ በቃ አብ ኢሮፓ ይሁን አብ ካናዳ ይሁን አብ አሜሪካ ገለ ዘለናስ አትሊስ ወላ ከንት ዘድል አይሁን በተዘለናስ ዘለይና ነገራት ኬርና ነሐልፊና አብ አሸንዳ በፍላይ ማለቲ እና ከም ደስ ዝበለና ደገበለና ተቆኒና ደስ ዝበለና አይነት ክዳን ኬርና ገለ ንውዕልና እና በአንጻርና ሀትና እንተ ሐሲብና ይኻ نزين حواتنا واجا زخفلالنا جانا حواتنا تديفاتك أبز حج زلو مزخونتاتن مز أنصارناي عدنا زلو نجارات كنرو خلنا قربي تحساسبا كابا أنا إحنا هم زخينا نتو الناس سن كميك خونا قالكم بالحسيبة مالتكم مسيلينا كم مسحاسبكم مزيابلس مسحواتي زي ما خار بقى مسحواتي تمخيرس كل عقمو 50 يكون 200 يكون ببزلو مالتي أوازينا تشجرون تغنينين كدانن تتخدينن كم مسحن تبلعنا في ساعات كندي متحقوسا ورك زغونه حساب بتعمي سمارت زغونه حساب كاب سمارت زغونه ملكع انا ديا جن زقول عزيان ذا دينو تبهالن مالتيو كلتيني مساسلاني نبين ازغوني لي اسيله قديفين تحت قبر كتم مساسلنا لخا خبلوني خلي خم بعل داويت ذا مساله ديف قله خمزي خنادو يقول يم قد نبين ايسي تمساسلناني ملكع سياب عداقا يركب زبهال كون يخليو حواتون كون يخلين انو يستعتبرنا زلا نفتو وانا قوم نقر كن اتو خلنا مالتيو بوزحات حوات اللوا تقادلت زنبرا مالتيو حجقن بزتفالالي مخنيات نا ايكونوميس اقام ويكا نا ابتحوت منا بروخ ركبات لزغلا انا كاب وطا مسئي ويكا كاب كالي عد مسئي تحنينة تشنينة اندحردا وعي لفتنا شندا تنكالو تس كوم انتزي كوناس تبعالس مولو خونا يكالنيو يلا يذخون حساب مسئي ليمو نمنتاي نحنا نتنكم زبالا دك انستيو ببزعق منا جيرنا زينو علن زعينتو نتبعالسي حبيرنا مسئن زي نخبر ولا بروحق نخل تنحنا
ዝኾነ ንገብሮ ማለት እዩ ወይ ከዓ ነበርክተለና ኣና ኣይስለ ጊፍትታት ወይ ከዓ ብህቶታት ንሱ ገይረን ከም መጋየፂ ተጠቂመን ጽቡቕ በዓል ምእንታን ክሕልፋ ዘይን ሕግዘን ዝዓይነቱ በቃ ዝገርም ማለት እዩ ካብ ቆንጆ መልክዕ ቆንጆ ተሓሳስባ እዩ ሓደ ግዜ ሹም ንግብሪ መርሖ ዙል ወለድና ከምዚ እንትኸውን እዩ ሕጂ ከዓ መልክዕ ንግብሪ መርሖ ኢልና ክንቅይሮ ኢና ናይ ዝሓፍትና ርእይቶ ማለት ግርም ዝኾነ ርእይቶ ኤኒዌይስ ዋዋይ ዲኑ መፅያ እንዳሓመኹዋ እንዳሓመኹዋ እንዳሃለኹ ሕጂ ከተፍ ኢላ ማለት እዩ ዲኑ እዚኣን ተዝሓለፈት ቆልዓን ኣብዚ ዓይነን ከባቢ ገለገለ ይመሳሰላኒ እየን ኣዘራረባ ዲኑ ሕጂ በቃ ማለት እዩ እሺ እስኪ ንዓይ ተመሳሲ የማን ነው የኔ ነው ወላ ዩ ነው የኢትዮጵያ ነው ወይ አቢ ዘለው ኢትዮጵያ አቢ ለሁም ኢትዮጵያ ለኤሪትሪያ ነው ለኤሪትራ ኖ የኢትዮጵያ ነው የኤርትራም አይደለም የማንም አይደለም ቀይ ባህር የት አለ ቀይ ባህር ሄለን አንቺ ደግሞ የተመታሽ ቀይ ባህር የኤርትራም የማንም አይደለም የኢትዮጵያ ነው ስሚ የኔ ቆንጆ ስሚ አነ በጣም እንወደዋለሁ በጣም እንወደዋለሁ በባህርና እንተ መጽኹምና ግን ያታ መወዳታ በባህርና በጣም የዝፎቶኩም ባህር ወድ ባህር ማለት ተጀሚርኩም ግን ያትል ማለት ዘይተአቱ ፓርት ስለዘላታ ቆሪጽያ ባዓለይ ዘይተርጉመልኩም እንተ መጽኹምና ግን ዋ ንሕና ሆም ታስ ዝበለ ነገር አይንፈቱን ኢላ በቃ ይብረህናኒ ያትብለና ዘላ ዲኑን ያው ታ አምሓርኛ ከም ቁምጣ ሓጺራታ ከም ቁምጣ ንወዲ ይኹን ዘሎ ከም ጉርዲ ሓጺራታ ታኽባል ዘሎ እዚ ከም ሚኒስክር ተሓጺራታ ሚኒስክር ኮይና ክንብል ንኽእል ማለት እዩ ቁምጣሲ እሺ ኣብዚኣ ኣሓውና ማለት እዩ እስኪ ቀሰቢሉ ክሓቶ እዩ ከናዱለ እዩ ኣብ ማእኸል ይናደድ እንታይ ምዃኑ ኣይፈልጥን ዝበዝዮ ገንዘብ ኣታግደፈና ክብል ማለት እዩ መበቆል ዓዲ ካበ እዩ መበቆል ዓዲ ካበ እዩ ሞኒ ኣና ብኤርትራ ጨኒሖም ንስድራ በቃ ብኤርትራ እዩ ዘሎ እንታ መበቆል ዓዲ ኢሉ ኣታ ዘይመዓዲ ሳንጃታ ተጥፋኩም ዝወዲ ክስቶ እዩ ሳኮይት መንሰይ ዘጥፎ ዘሎ ወዲ ሆስተይ ኣብ መቋም ኣሎ ሆስተይ ከም ይብላሎ ጌጋ ዝኾነ ነገር ክገብሮ ብግዲ ኣይ ኮሚ ኮነን ግዝለካ ዘሎ እጅ ንኣብነት መበቆል ዓዲኹም እንታይ ይበሃል ሞኒ ናይ ፋዘር ዓዲ ስታይ ኤርትራ ናይ ኩላትና ኤርትራ ኣነስ ኤርትራ ግን መበቆል ዓዲ ምሻለ መበቆል ዓዲ ክበሃል ከሎሲ ናይ ፋዘር ካሰረት ማለት ኣነ እንደ ዓዲ ማለት ሓወይ ድንቁርና ብኩብሎ ወይ ብርህና ብኩብሎ ከምዚ ኤርትራ ኣቦይ ምዃኑ ምፅናሕን ኤርትራ ምዃኑ ምፅናሕን ስጋ ኣቦይ ይብለካ ኣሎ ከምዚ ሕጂ ኣብ ምስ ሜድያ ጋር እዚ ኩንኩስ ከምዚ ኋላት እዛ ዝማደ ብዙሕ ይፈለ ኣይሓትትኒ ሄክ ሓተሉ በቃ ብራዘር ነይ ዝብለካ ዘለኹሲ እንጂ ዓብለል ሓወይ እንታይ ኣሎ መሲ ኣነ ኤርትራ ምዃንካ ትፈልጥ ወላ ልምዓት ኤርትራውያን ኣለዉ ኣብዛ ገዛ ምንቻ ይሰርሑ أبي عندكم اللي ما يفلتني أبي عندهم ما يفلتني داي إنه ما يفلتوني بقى إيرترا ويانا مقانم حواتنا نبلع نستي نزناقع زاد لينا نقص وودينا بقى سبكم زنايزي يو خنبر نيرو مالتي most probably أنا كم ستاندرد ويكا كم محتم أنا براسي مثالي حلو تزقد حنيروس كم من كنبر لنا تزبلوا زخون سبات كم زنايز حاونا زي أنا برا مو ولكم نير أنا من تاين دبل أي تحتت أي تبل تابعي خامس إخاي تبلو قلي تبلو أنت تسقيمو تلقحو تسقيمو كاتلقح سب زقوار القحيلهم سلازي بحتصيرو مسدق سبات كم زي عينت من نابرو منبر انت جميركا منالبات تاير دقن وسيلكا قرهنت دخبلو قلو دخبلو إلكا حسابك هتقلت فتين كامش ازي معبالن سلطانن يزبهال بتحدوغن زمصاكا مسرح كالي نجر قصيلكا دو وصح سلازخونكا مالت زمصاكا سلتقبر زلها كبرون فتون حاو لبهم يخا بتعامي قصول إخا جنزي خيوصللكا خسرقلكا يا محجي كم دي أختولك الله خبوا نسخة فولي كم دي أيلم مانت كيفك زغونا سب مسئيل مالتي حراي نسخة خم زي خا فولي إخا أنا سب تطفو فولي زي كون انتلو فولي إخا تبلو بدحر إيسا بيتأفق مالتي ناب كالي نقرو يخيد إنويس بتعام أميزينج زغونا ناي رياكشن معالت نحلف علينا تا ጉዳይ እዚ ኣኸም ዛት ርእዋ ዘለኹም እያ ኣብ መንጎ ኤርትራን ጣልያንን ማለት ቁጣው ስምምዕ ኣብ ኣስመራን ከቲመር ብዛዕባ ቁጣው ማለት 29 ሓምለ 2025 እንታይ ብዝብል እዩ ብሚኒስተር ንግዲን ኢንዳስትሪን ኤርትራ ኣይተ ነስረዲን መሐመድ ምክትል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢጣልያን ኤድሞንዶ ሲሪሊየን ዝተኸተመ ስምምዕ እዩ ኣብ ፀዓት ዕደና ትሕተ ቅርፂ ናይ ማኑፋክቸሪንግ ስራሕቲ ሕርሻ ሓብቲ ባሕሪ ቱሪዝም ባህሊ ስፖርት ልምዓት ሰብኣዊ ርእሰ ማል ቁጣዊ ምትሕብባር
كم أون فاينانس متحبار زشفنيو كلتي أنا حجرات زواو سلام تان مرجعن مسوقامون تزراري بنا الله زبل أبزينا تهم حلالي فولو اسكي انتا يوم تفراري مم بزيادة حواري تخرج بيدلي زبل سبك أبوز حسلو زخونة تقول دايما مالتيو بمنشطات زينة أو يكعب معخنات زينة بخمية تقوليس ونسمعيه. على الوقتليان أسمرا آتيو بريزنس سافور كلو ما فرق معلتا أما قبل أغاش دندن مثل أخاتليان تراخيبو الوقتليان منيسر فرانشيسكو لومبرغيدا منيسر حرشال ولاونت مقبن أقرابن كما وان منيسر إدموندو سريالي مكتل منيسر وصا قدين أهقرا متحقازن زحاق وفائيو إذا سفح ذاته أم عباي كلتي أو ركبن شركناتن كم أكال بارسل مغسلتا نايته زحالف عامات أبلك كاتيت كلتشن 24 أبتليان أمانغو بريزدنت سافوركن قدامي منيستر جورجيا ميلان أبتليان استبصح جبوت مدات متحوار زم أخلا إيو بريزدنت سافورك بوغانو أبزا أقداس وان استوسد تبقسو صمدو تليان نتصنح تاريخو متأسار كلتين هاقرات زي مسكر مخوانو دحر من آد وفر لمعات تليان أب قداي ساعات مسفح ودبات تحت قرصي نسدد زعلما مسنع حرشا مقفف حاسا كالوت حيالو صلاتات ككايد درجة بدرجة زلو عدلاتن عقم ناسفيحو قاليسو بريزدنت سافورك أبز حلف معلتات أبزهابو سفيح كالم حتت بالزعبا تليان أب إيرترات تقبرو زلا وفرتاتن أبز قرابو أوان زجمر وفر زملكاتن سفيح مقلت مهابو يذكر حصر بزبالو ملكعو عدينا يقدم إلى مت أخي تخون مبر بتز تباهيلو زنيه ويكعبت تصحيفو زنيه بتز زنبوبنا عند حدا خوينو عبيت زبالو معبادتات كلو خمس غلو فلاي كامس عتحزا توريزم قطبا سنه هنصاتات صباق ختما غلغله زامسلو سممعاتنا يحق انت تتكبيرو من نزين مسرح خا باغبابو اندحردا توافيرون ገንዘቡን بومت اندا ترخبه تخيدو سب هافتي ገንዘብ توفيروم بزح ነገር تتغيرو እዚ ስምምዕዚ ንዓኻትኩም ጥራሕ ይኮነን ናይ ኩላህና ሹሻይ ምኾነ አንታይ ድራራ ዓይን ኢሉ እሽንዑ በዚ ሕለፉ ረእይዋ ገለተ ተባሂልና ዋ ትትብልዎ ዘለኹም ቀይሕ ባሕር ደገለገለ ኣነኮ ማይ ሰትዮ ለይ ይፈልጥ በለስ በሊዕ ይፈልጥ ሕጂ እዚ ሰብ እዚ መከራየር ክበካ መፅኡ ሓደ ማለት እዩ ማይ ሰቲ ገለ ይብል ንሱን ከምኡ ወይ ሰቲ ወይ የስትዩ ትርቡሽና ዘለኹም ወይ ተዘናጉዑ ትርቡሽና ሰባት ግደፉ ኣነውን ክኸድ ነረ በቃ ደስ ምበለና ሓደ ክልተ ታይዝ በሃላት ማለት እዩ متزانق عخوي بلك الله سلازي زي قداي زي بتعمي ببوزيتيف كرأز الله قدايو أما علو يوعلو بتكبار كفز أميرين عين بعين يرغبنا يلو عين اسكي هاي اللي بيت حانت مستير الله تنيز بالتامستيرو زي أخا سامعنا يا مو قلقلي إن فرحت بعنا بلقي تزاربون قلقلي إن حق أخطوط أيبل حق أخطوط بلي أنا هاي اللي لوم مالتي قند حراي وا أتقدفي أتي خيتب بأسن النابري حوايو كتما شرن داس اللاسة حرقا بصيحو زهادمه تترطاري تتحيز له تقولع هاديمو نابزوم حرامريت زولو زلو بسلمت وغن ناواتهم يخيد كنمهارلو نخللو كنتا تفطير له تغراوايو زيرو نزبوط اطاو زول سلازخونه حتى لو بزح عينتيتو ناو نخور زغورم قاليوم جنيون زخونه حتى لوط يلن ممحياش يلن يلوم نعوونت لوطينت بمحياش كنمصن نخيل برتا وقالس بمغباري لهم امينهم ناي حق زخديو تتحيزو حزي نابشر اندا سلاسه مصيلو كمزاو سكرين تريوا زلكم حزي ازي تودي ازو اما اخل زنيه مالت حيزو كمزي امصيلو تريوا لكم كمي اسيرو ممصيمهم زلو مالتي تبطعمي زحغوسني ابسلمت زلو حرامريت لنا زولو مسلا يسرح لو نولم نحنا نجر كن تግራዋይነት يمو ازودزيو وانجل فصيمو قبل على تجارو قبل على حزب تجراي فتصم كمل طيقلن يلوم طور ስለዝኾነ አሲሮ መረኪዮም أنا حجي بزح زي تبرهات النزل قدايات ولا ما حاتتكو كونيرا سئلا اب نغرات رقات نغرات مالتي ናይ ምውፃእ ልምድታት ይሕዘና ኣሎ አንታት ጋዜጠኝነት ግዛዕ ዝበሃል ነገር ክሓምቕ በቃ ስኢል ካን ዝኾነ ነገር ተጠርጥሮ ሕጂ አሲሮ መረኪቦም ካብ ማእኸል ክሳብቲ ማእኸል መን ይወፋኒዎ ኸይዱ ማለት አይተራኸው እንደዞም ክልቲኦም ሰባት ተቀባላይን ተዋሃባይን እንታይ ከውጉዑ እዚ ኣይ ክፈልጥ ደለየ ነረ ሞር ካፍቲ ናቱ ጉዳይ ክነግረኩም ኣይክእልን ማለት እዩ ንሓንቲ ሓፍቲ ዘይግበር ገይሩ ማለት እዩ ብዝኾነ ሰብኣዊ መሰል ጊሱስ መቅተል ተፈጽም ዝኸደ ሰብ ስለዚ ተተሓዝኡ እንኳዕ ተተሓዘ ደም ንጹህ ይሰድድን ፍትሕ ንዝግብኦ ፍትሕ ስለ ዘሎ ማለት እዩ ፍትሕ ፈውስ ሞት ስለ ዝኾነት ወዝወድ ማለት እዩ ከምቲ ዝበልዎ ኣሲድ ደፊኡ ይኸይዱ ኣሲድ ማለት ናብ ሓንቲ ገጽ ጓል ኣንስተይቲ ወይ ዝኾነ እንታይ ከም ዝበሎ ታይፍለጥን ሕጂ ናይ ገለገሉ እዩ ዘሎ ተሓሳስባ ክንምንታይ ምእኽብለኩም كندزي أي تخون أنت تحساسه
تأيت بروبلم تأيت شجر يفلتني نمن تأينا زين ججف ككن قال نخون سباتسي كم زلومي كم زيكو جبرت النجلا جليلا نحفتنا مجاز انتو خوينو قال عد خاسيا تريحق سبيتها تريحق حفتها تقريبا سبيتها زبها قليل نجريو كترى تغيل كاطبق ملحسن دلك قرم زي بالك تخوينو عصف زرق حيل كان ام ملحسيت دلنا وكالي نبخالي شنخ ويكاب ازبلصت وي معره ازغونتي خاتركب انت ايو اسيد ود اسيد زدفافا كازلو ودني دحان تناتكا تتحيزلو غبو مقرمتا سغومت خاخوسودو يغبا دمصخون كونلنا مالتي نتوم كمزي زبلو كمزي غبرو زلو نعاتهم ون ابوشت حق كللا موداقو مالتي انداخد انداغوي زخونه سب غدات تزبصحل نيرون واغا سلازينورو مالتي حيله ددبيت غنفتا ماخل زي ازي انغرنا اخا من ركيو خيد خنفلط ندلينا اسكي حنا لسانا طعيم مرح همت هبيل ولتو ايش هبيت عبلت لما تم غرات كول ما زنطو نسات بعتي صنحايلهم يم لحد غو ماشي كيم مارخا كمن قد يولا لا قلبا دحرستا حدا سلسته وليدن صنه بس عندي هو وليد خدو تراهلن ودحنا قلقالست قال لا ملك عمال يوصلنا ملك عما يوصلنا نو هاتا معاته يسكي يشي ملك عيسى يوصلنا مسيل كاتا يمص اخا اندي تزرا تولد بيزاي ملك عليه يوصلنا عم حدار اللي يوصلنا تردي نعج مالتي زي انا غتفدي توانا نطوزي يزل عم حدار زي يوصلنا نخبل يدلي بصرت ملك زي يوصلنا أما حدار ما زي وصلنا انتي كوصلنا بسرو تايم كوينوم غني مسلك حجي فتانات كاريتو فتانات ومرئتي اخدز انت ذبال عين السبب كون انتم يم كبال زغلو يقرتا اتنا يردني ود هميل ولا فلاش عم رغمنا يردني تمص ليبا تمص اسقول ملحس كاي ما خيد دركم لابزا كازنا لا سرق كاي بحال نحنا ما يصلا ورئيسي هو يصلاي سلازي ازيوم እንዳለ ይተወገዱ ازيوم እንዳር መንህር ቅጽዓት ላይ ተወሰለሎ ነበር ጋዜጠኛታት አብዚ ቪዚኦም አምቅላ ቪዚኦም ህዝብ ፈልጦም አምግባር ቪዚኦም ማህበረሰብ ኮነኖም አምግባር አውይ ሮል እዚ ይስሩ ጽቡቅ ይዎ ሞያ ጆርናሊዝም ማለት እዩ ብፍላይ ካብዚ ቅድም ሕጂ ፍሉጥ እዩ ዒልዎን ወዲ ዒልዎን እዚ አየድልን ማለት ይኮንኩን ነገረ መንገደ ትሁሉ ሰብ ከአ ሰስምዒት ስለዘሎ ኣብዚ ጉዳይ እዚ ገለገለ ይናደድ ዋላ በሃድ እንዳተርጎመ ማለት እዩ ዲቨሎፕመንታል ጆርናሊዝም ዝበሃለሎ ዲቨሎፕመንታል ጆርናሊዝም ኩሉ ግዜ ኣብ ምዕባለ ልምዓት ገለገለ እዩ ዝኸይድ ሓደ ግን ኢንቨስቲጌቲቭ ዝበሃል ስለዚ ውሽጣዊ ጉዳያት መን እንታይ ገበረ ብኸመይ ገለገለ እንዳበለ ሽርሕታት እንተንኮላትን ካብ ሱሮም ጻሕቲሩ ዝረክብ ዓይነት ጋዜጠኝነት እዩ ከምዚ ዓይነት ትምህርቲ ተማሂርኩም በከምዚ ዓይነት ስራሕ ንትሰርሑ بمويا ጋዜጠኝነትኩም ንትኾርዕ ሰባት ከምዚ ዓይነት ሓላፍነት የሸክሙኹም ኣለው ተሞለድና ማለት እዩ በኻሊ በኋላ ግን እዚ ማለት ሳዕቤን ይብሉን ማለት አይኮነን ዘሐበሬታ ዚ አንተ ወጽኢኻያ ይብለካሎም ምክንያቱ ኣብዝሎም ግዜ ዘመነ ሓበሬታ ይዝባል ቀደም ፕሪካምብሪያን ኢራ ሲኖዞይክ ኢራ ግዛዕም ዝባል ነይሩ ዘመናት ነይሮም ሎም ግን ኢንፎርሜሽን ኢራ ይዝባል በቃ ዘመነ ሓበሬታ ይዝባል ኢንፎርሜሽን ኢዝ as vital is as ብለታ አውር ባዲዝ ብልዎ ማለት ኢሎም ሲ ሓበሬታስ ከም ደም ንሰውነትና ዝጠቅሙ ከም እዩ ዝጠቅሙ ኢሎም ብዙሓት ይዛረቡ ቀደምውን ድሕርዳሪና ሓበሬታ ቀሊል አይኮነን ነይሩ lack of information can destroy a manager with his coworkers ይብል ነይሩ ሰንጹ ማለት እዩ ታይብል ሓደ ማናጀር ሲ ሓበሬታ ዝብሎ ተኮይንስ መስራሕተኛታቱ ከዕንዎ ይኽእል ስእነት ሓበሬታ ሕማቅ ስለዚህ ሓበሬታ ናይ ጉዳያት ነገር ኣብ ምምሕልላፍ ክነጥፍ ጽቡቅ ዋላ እኳ እንዳሃለወ እቲ መብዛሕትኡ ግዜ ንገብሮ ዘለና ክፍተት ግን እንታይ እዩ ቁም ነገር ዝብሉ ሓበሬታ ሓደ ካልኣይ ድማ ሶኢልካ ዘቤታዊ ጥራሕ ማለት ውልቃዊ ዝኾኑ ጉዳያት ውልቀ ርእይቶታት ከም ዓበይቲ ሓበሬታታት ተምጽኢኻ እንዳተዛረብካ መቀጻል መበል ሳልሳይ ሳብጀክቲቭ ዝኾኑ ወግዕታት መወጋዕ ማለት እዩ ስለዚህ እዚኦም ንሓደ ውልቀ ሰብ ከምዚ እንተገበረ በዚ እንተሓለፈት ገንዳ ገበርካ ናይ ምድዋን ስራሕቲ ከምዚ ይኸውን ይብሉን ጠቃሚ ብዝኾነሉ መልክዒት ሓበሬታ ቶም ካልኦት እውን ክመሃሩሉ ብዝኽእሉ መልክዑ ፈላሊኻ መቅራብ ኣድላይ ኮይኑ ተረኺበሎ ዝብል ናይዞም ኣቦና ምሕፀንታ ይመስለኒ ተረዲኦም እስኪ ሽማግለታት መጽኦም ነይሮም ሽማግለታት ዓዲ ካብ ዝተፈላለዩ ከባቢታት ካብ አባገዳ ካብ ካልኦት ከባቢታት ካብ ሶማሌ ክልል ከባቢ ካብ ሃረር ካብ ዓፋር ገለ ኾኑ ይኽእሉ እዮም ዞም ብዙሓት እዮም ክዛረቡ ከለዉ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ዘጠቃለለ ነገር እዩ እስኪ ንርአዮም ቶም ዓበይቲ ዓዲ ዝብልዎ ዘለዉ ንስማዓዮም ንሕና እውን ሓሳብና ክንገልጽ ሰላም ለሀገራችን ሰላም ለትውልዱ አሜን ሰላም ለትውልዱ ሰላም እጃቸው ለተቆረጠ
ሰላም ላይ ናቸው ለጠፋ ቺን ሀገር የሚገነቡ ልጆች እኮ ስንቱን አጥተናል። አይበቃም? ሰላም ከራሳችን ነው የሚጀምረው። ሰላምኛ ከሆነ ነገ ምን ወልዳቸውም የሚያድጉትም የምናሳድጋቸውም የሚወለዱትም ሰላም ይሆኑልናል ብለን እናስባለን። ሰላም ትርጉም እንዳለ ከሶማሌ ክልል ከለውጥ በፊት ማንም ሰው ያውቃል። ኤክስፒሪየንሱ የነበረው የሰላም እጦት ምን ችግር እንደነበረ ማንም ሰው ያውቃል። በተለይም አሁን ክቡር ፕሬዝዳንታችን ጀነራል ታደሰ ወረደ ያውቃል። በወቅቱ የነበረው የመከላከያ አመራር ስለነበረ የነበረው ችግር ያውቃል። እኛ አሁን እንደ ሽማግሌዎቹን የተለያየ መድረክ እንዲገናኝ የምንወቀሰው በሰሜን ህዝብና በሰሜን አመራር ነው። በተለይ በአማራ በትግራይና በኦሮሞ ነው የምንወቀሰው። ንዓና እውን ተውቅስን ኣለኹም ዞም ሽማግለታት እዚኣቶም ሲ እንታይ ድዮም ስርሖም እንዳተባሃልናስ ንውቀስ ኣለና። ንዓና እውን ንውቀስ ኢና ብፍላይ ኣብ መንጎ ኦሮሞ ኣብ መንጎ ትግራይ ኣብ መንጎ ኣምሓራ ብዝግበር ዘሎ ናይ ሰላም ስእነት ንሕና ከም ሽማግለታት ዓዲ ኣብዚ ዘይምስራሕና የውቅሰና እዩ እሞ ንውቀስ ኣለና ኢና። ካባና ንላዕሊ ድማ ነታ ፀገም ዝፈልጥ የለን ስምዓንዶ ንስኻ ንባዕልኻ እኮ ይብልዎ ኣለዉ تفلت إخا قدم سلام دحر سلام أب كوابينا أنتي تمثل كم زنبرت تفلت إخا يبرو الله كواب سومال مالتي بعلى أبدي إليك زعزن ور الحججن تعينت لو تموت له كابزي سلام دم خلص تربح حنبر تقول دا يكونن زبل ملأخت محلالي فوق مادتي صبوا ملأختي أنا بوجني نسلام سرع كل سب لبام زعرق أبصاني يوم سلسة بهلا مالتي نايم عراق صراحة نايفت أريو زي موياون راح انت يكونس حلافنت وني حلافنت راح تيكونس سماوي صدقون زركب ነገር እዩ ማለት እዩ ጎዛት ለባማት እዩ መስኪ ናብ ብርሃን ክንሰግሪና የኦሮሞ ብልጽግና የኦሮሞ ህዝብ እንቁ አባቶችን የሆኑ በጣም የተከበሩ አባቶችን በተደጋጋሚ ወደ ትግራይ ለሽምግልና እየላከ ነው። የኦሮሞ ህዝብ የክብር መገለጫ የሆኑ ታላላቅ አባቶችን ኤክስፕሎይት ያደርጋቸው ነው የኦሮሞ ብልጽግና። የትግራይ ህዝብ መሬቱ በኦሮሞ ብልጽግና ተይዞ ሳለ ፍትህ ጠያቂ ሳለ ሚሊዮኖች የሚቆጠሩ የትግራይ ተወላጆች ከሚኖሩበት ቀያቸው ተፈናቅለው በውጭ ሀገር በሱዳንና በዚሁ ወደ መሃል ትግራይ መጥተው ለአምስት ክረምት በፀሐይም በቁርም በረሃብም በቸነፈር እየተገረፉ ሳለ ሰላም ብላችሁ አትጠይቁ ወይም ደግሞ ወደ ቀያችን እንመለሳለን ብላችሁ አትጠይቁ ብለው መምጣታቸው በጣም ማለት እዚ ኤክስተንድድ ዝኾነ ወይ ከዓ ዲስቶርትድ ዝኾነ አመለኻኽታን ትዕዝብትን እዩ። ሓደ ትዕዝብት እንታይ እዩ ምናልባት ዞም ሰባት ዞም ሽማግለታት እዚኣቶም እንድሕር ደኣ መፅዮም ናብ ዓድና እቲ ዘሎ ፀገም ናይ ምርዳእ ስራሕ እቲ ዝበፅሕና ጉድኣት እውን ብኣግባቡ ረዲእኻ ናይ ምልኣኽ ስራሕ ሓላፍነት ተሰሚዕዎም ከምቲ ናብዚ መፅኦም ዘለዉ ንሳቶምን ከይዶም በብኸባቢኦምን በብዓዶምን ነቲ ማሕበረሰቦም ኣተሓባቢሮም ነዚ ጉዳይ እዚ ንኽፍታሕ ናይ ምስራሕ ስራሕ ልኡኽን ሓደራ እንዳኢኻ ትህቦም እምበር ዳፈለጥኩም ሲ ታሃት ገብሩ መፂኹምና ማለት ከምቲ ዝብልዎ ዘለዉ ኢሎም ቃል ብቓል ኣይመፁ ንሶም ዝብሉ ዘለዉ ሰላም ንግበር ኩናት ወዲ ኩናት ዝበሃል ጠጠው ይበል እንትብሉ እንተለዉ ሓቁኹም ኢኹም ትዘረባ ግን ከምዚ ዝበለ ፀገም ድማ ኣለና እዚ ጉዳይ እዚ ብኣግባቡ ተረዲእኹም ወዲኹም ቢልካ ምዝራብ እምበር እዚ እንታይ ይብለሊ ሕጂ ብቕንዕና ንዝመፁ ዋላ ሰባት ሓዊሱ ከምኡ ኢልኩም ከይተሓቱና ኢሎም መፂኦም እዚ ሕጂ ብኣውርኡ ነቲ ዝብገስ ዘሎ ሽምግልና ይኹን ነቲ ዕርቂ ይኹን በቃ ከምዚ ነቓፋይ ሓሳብ ኮይኑ እዩ ተረኺቡ ብሓሳብ ደረጃ እውን ተሪእኻዮ ማለት ስለዚ ሽምግልና ኦልሞስት ሒዞሞ ዝመፁ ዕላማ እውን ዝጥሕስ እዩ ንሳቶም ከምኡ ዓይነት ኢንቴንሽን ዘይክህልዎ ይኽእል እዩ ሓደ ሰብ ካብዚኣቶም ብኣግባቡ እቲ ጉዳይ ዝሪኦ ድማ በዓል ዓዲ ልምዓት ዓዲ ብወዲ ዓዲ እዩ ዝበሃል ጉዳይ ዓዲ ጉድኣት ዓዲ እውን ብወዲ ዓዲ እዩ ዝረአ ዝፍለጥ ክትርድኦ ሲ ወይ ከዓ እቲ በሰላ ዝርድአካ በበይ ምዃኑ እዩ እዚ ኢኻ ብኣግባቡ ክትረድኦም ዘለካ ካልኣይ ከዓ እንተተረዲኦም እቶም ሰባት እዚኣቶም ከም ትቕድም ዝበልክዎ ኣብ ከከባቢኦም ከይዶም ነትናትና ዘሎ ሰላም ኣምባሳደራት ኮይኖም ክሰርሑ ሓላፍነት ሂብካ ኣብ መጻጽኦም ተቐቢልካ ኢኻ ትስንዮም ብኣግባቡ ኢኻ ተወግዕ እምበር እዚኦም ኤክስፕሎይት ተገይሮም እዮም ኢልካ እንዳናዓቅካዮም ሽማግለ ዓዲ እንተኒዕካ ዝመፀካ ቀፂሉ ሓይሊ እዩ እኮ ዝመፅእ ማለት ዕርቂ ተኒዕካዮ ቀፂሉ ሓይሊ እዩ ፎርሲ እዩ ዝመፅእ ስለዚ ባይ ፒስ ኦር ባይ ፎርስ እዩ ሓደ ሰላም እዩ ስለዚ እቲ ናይ ሰላማዊ መንገዲ ክናዓቅ ዘይብሉ መማረፂ እዩ ምክንያቱ እቲ ፎርስ ኩሉ ግዜ እንትመፅእ እንተሎስ
سئيلو غزي زهب ايكونن طفات ون عنوتن كولاترال دامج زبلو كلنتنا او عنوتون حيزي زمص مالتي كلنتنا اوي معباله زمص سلام طرحيو ناي سلام منገድ ድማ كنسعب غرميو تعرق ازي بخلو ካባና ጀሚሩ ቀጽሉ ንገጽ ኤርትራ ንገጽ ትግራይ ንገጽ ኢትዮጵያን በመልኡ ዝሰግር ይግበሮ ይኸውን ፈጣሪ ናይሎም አንተ ቪዲዮ ነዚ ዝመስል በትናታቶም ዘረባ ወዲና ያለና ዛዚምና ያለና ከምርኢቶ ነመሃቢዩ ንስኻትኩም ሃናጽ ዘበለ ርኢቶ ስለ ጽሕፉ ብጣዕሚ የዘኽብረኩም ሉአም ቅነ ኾነልኩም ይምነ ቻው ደህና ቀንዩታ ጽጽቦን ከስማዕና ውድ ላይት ደህና ሕደርታ ሐዋተይ ማንቱ